سلامتنا يا هبلنا زخبركم من زخبركنا أفكار سبورت لو مسولس أساس كاتيت كلتشان إسرائيل بعتن أبنو فنو سمنا ومر سبورت أب حبرات مجلس أمريكا زمدبرة أب كددم بشكلتا أتقدس متسيت فيلو زحلف سوم سوني حموش كاتيت بزعبا إيرتراو تقلادا ماي كازاكستاناوي وورلد تور تيم أستنا هنوك ملو برهان بهاجي تاريخ نمسرحيو أب تحت زبل أرستي أمر باب حبريتا زفروتو ملو تحسو ترجمنا كمون نايبراو أتكعي سابستين هايلر زملكة حبريتا مس مزان وانش أفريقيا بمتسار قريبنا لكم علينا لمكتالكم بخبر نعدم هنوك من البرهان تاريخ كسرح علي ملوكو يبل زدرو أغالبو بزحان كسحب جميل زولو عم مدرخ ولو تور حديث زخنة ولو تقدادا ما إيرترا كوتو أي كدكسني إت بزيادة زوزعرو الأوان حجيو إلوني وسخ بيتساب كددم بشكلتا بينام جرماي أودد جراند تور دي فرانس نايفلا ما تسلم أفريقيا وعهود مدرك خونيو زبل زربا بزح جزي سمعويو يخون مبر نزل نوح أوان زتتبانا عوت بينام زي كونه هذا بعد ما مسوتو زخنا كالي إيرتراوي كتشوبوتو أخل دو كاب بينام بحمشا نعمة سبورت كلتشحن إسان بعتن وددرو مس حداس كازاكستان كانتو أستنا أبزور ألولا زجمر خون كله أب كلاي مدرك نايتو زور كلاي درجة بمحز دورو أرس خون كيليو إذا بزح ميزان سبنا زي بلو تقدر ماي أما مدرك تور دي فرانس كاباي كابينا من نايو أقدم عوات رجع أني كون شو تيجن عوت مدرك تور دي فرانس كوينة تاريخنا متصحفيو يبل حما قدل كوينو هنوك أبرابعي مدرك أب حلقمتو وي عتمي كالوتو بزقاتو ومنقعتي كابزور أولا تاليو إذا يكون مبر دحر حيدة سمنات حاويو أب كرشا بشكلتا تملسو خوت تحيو نهنوك من البرهان بقربا زفولتو سبات انتدى حاتيتكا نزي أنا تيروزو العلامان نمجبات العلمات العقب خمزلو كنوغرو خايم نسو نفسو خم كل مداي ويكا أبستفل على عودة زدم اعتقادا ما يزقلتا أب حست المدرخات وددرات متنا وعقن أبزلوم عقبت تبقى يحكريو أب شكاون نفع سلازو خنكو أب حافشاونا جزي وددر ويكا جسي ككافل بقعت هلني أب نوح زبل عقبتن قولون انتقنا صبقوا جيتي منسيه دمايبل هنو كم بينام جرماي أبرس ختما إيرترا أسمراي توليدو أفلاميت مع التساتف أخا أو ددر ماونتن بايك قدام يعود كوينو أزوج الدما نتي مجمرة تماتيز نبر ولادي أم البرهان ودو سبورتاوي حلم نخسمر بقعت كم زلو نمأمان أخالي نبره بزخا نهنوك أب حتي روان أوش تهاجر بركز بلا عوتات نخون قناصف نداز زخونتو تريكس زعينتها بشكلتها شميتلو هنوك من البرهان أب كلتشحن عسى شو من تنعمة مهرت أب كتما أيجل سويسرلاند أبزر كما أقل مسألة قددم بشكل تعلم نشد شعور احتمرت نخلق السم بمحمر قددم بشكل تعلم يسعي عدم تقبر له أبتم أقل كله دما أقلوا كونتيننتا كلب كبيك سوريقو مساعة تنبره أما فارق كلتشحن إسان حدا كاب عمت كلتشحن إسان كلتن جميرو نا ورلو تورتيم نايتا غانتاك سجر مغانو بعلي تقليزو إزيخون دا أمبر ورلد تور تيم كيبيك نيكس هاش أمو داتا كلتشن إسان حدن بسنك حزقات مولا كتفرس مصابا حلمي هنا كون مساء بنانا إذا لزبيلو زارب تقدادا ماي بزعبا زخعلل كله أمان بأمان بفصم زيرسو حماق همو تينيرو يبل مس بينام جرمايه بحنساب ناب آي قلامرحي كلتنا دما مس حانت كاب غانتاتات ورلد تور كنصبر علنا زبل حبارا وحلم نيرنا وكيلا يدويلو إذا غانتات بتنالا كبلن نقلو أباس مرا أبيتي نيره نابيك غيدي إلى ثملي ساحتي تيو كابشكلتا نحوارو كورز زتدانن كله حماق غاتامي نيرو ناي سدرايون إذا حكي نمقبالو سانو مغنياتو ولدوم أبتزل على مدرق قددم بشكلتا كوالادر بمودو أمانات حقيسو منها لو بهان دبت بروفيشنال تقدادامي كاموخان تعانكي فوق سمعو زوحات أيكونان أبو هيوتي زباس حماق ستي نيرو أمونغوغن كدمناويح أوان نغزا رسي تسفاي تغرز إلى زهابكو مخري تذكرني تعرام تقدادامي سلوزوخنكو ناب درجة ورلد تور زبط حلو خالو قدنا كندا علني دمابل مبالي زونتو هنوك بدهريو ناب تحت وريدو أبسال سايت فقددن بشكلتا
بدرجة كونتيننتال كلب مس اتنطف نيشو جرمناوي كلب بايك ايد كتامو أمبر أبزور رواندا كلتشن إسرائيل كلتن أب كلس بيج عملي حمشة درجة بدحر محازن شامبيون وددر ترجع أهجر أفريقيا بدحر مقانن أموداتا ورح مقابيت إيطالياوي برو كونتيننتال تيم بارديني أب حقوفو آتوتو نسو بارديني أب مستر عسلازز أمبرتني عدلنياي نابا أمس قاعسكو بغزبت إزيتي ناب مدرخ ورلو تور زبطحن حادش قدنايو كم زبالة ندحري تملسو يذكر قولع أبز نبر كل أوان حلمي أمدري أوروبا محلفة زولو وزيد كمزجب عوتات مدرخ كوغانات أفن تاريخ سرحني نيرو زبل ودي إسان 4 عامت هنوك أبز غزالة 10 شومنت أوارح أو ددر ترجع أهجر أفريقيا نا شامبيونات كبر بعوت بمعقب كمون قبل الونانن بيج أمالاتات ترواندان كيونجي لكن بمخان أبستفعل لكل عالم زموجس بقعات وزيدن أنصبارقه بجكازي أبزحلف عامة ورح قنبت نفعل ما جزء أودد الجراند تور بمسلاف نتببزحي زناب زجاجة وأشجار جيرو دي إيطاليا بقبة عميموه إذا دما نكازاكستان وورلد تور تيم أستنا نايكل تعامت وعل جبا نخطب له دريخويو نسو مالا نايزا كلب لبيسي خوي بمبقى دما أغل طرف حقوسيه كال غانتاون أزاراريباتن نيرينين انتقونا جن أستنا بزيادة مزالة نبلجاتاتن بهراتن تسانة غانتا سلزغونت نعا قديمة بمبال استسمع سمعتن نتا غانتا كحريولو زمرت رقوحيتن يقمت إدي أتصاوتو أفريقيا أوروبان إيسانن زتسحالي هنوك من البرهان نابزل على تفع قددن بشكلتا وورلد تور نقبتسح أنصار تداغاغامي مسانا خلات كغتم تقسيبو بعوت كسوغرو خيليو نسو نعيني بنامن ناي ماخل مسلطن بشكلتا عالم ايغل تموكرو صبغ ينيرو يخون امبر ادمينا 18 عامت راي سلازنبره 6 ورح ملو كاب سدانان عدنان بمفلاينا فتان نيرو اب كال عالم كم زلنا نغزا رسنا كنامنا نيرنا ባህላ አፍሪካን ኤውሮፓን እንኮም መራኸብ ዘይብሉ ሙሉእ ብሙሉእ ዝተፋላለዩ ኣብቲ ማእኸል ነቲ ኩነታት ንኽንለማመዶ ስለ ዝሓጎስና ብልቢ እየ ዘመስግኖም ንሶምን ክለብ ኪቤክን ባብ እንተዘይረሑልና ኣብዚ እዋን ምስ ክለብ ወርልድ ቱር ኣይመሃለኹን ክልቴና ንድሕሪት ንዘይምጥማት ወትሩ ብዝተኻእለ መጠን ብሉፃት ተቐዳደምቲ ንምዃን ራእይ ነይርና እዩ እቲ መንገዲ ከቢድ እኳ እንተነበረ ነቲ ጎደና ተኸቲልና ብምኻድ ሕጂ ኣብ ዘለናዮ ደረጃ በፂሕና ኣለና ይብል ንሄኖክ ናይ ቀረባ ዓርኩ ኣብ በልጅማይት ወርልድ ቱር ቲም ኢንተርማርች ወይኒ ቢንያም ግርማይ ኣብዚ ሕጂ እዋን ሕላገት ምስሊ ቅድድም ብሽክለታ ኣፍሪካ እዩ ድሮውን ኣብ ዓመተ 2022 ኣብ መድረኽ ጂሮ ዲ ኢጣልያ ዓወት ተጓናፂፉ እዩ ኣብ ዓመተ 2023 ግን ሄኖክ እዩ ብሉፅ ተቐዳዳማይ ብሽክለታ ኣፍሪካ ዝብል ክብሪ ረኺቡ ተሸሊሙ ንሱ ብፍሽኽታ እቲ ሽልማት ንዓይ ዓብዪ ክብሪ እዩ ዋላካ ግሩም ዝኾነ ዓመተ ስፖርት ስለ ዝሕለፍኩ ዝፅበዮ እንተነበረ ንምውናኑ ግን ቀሊል ኣይኮነን ውርያት ኣስማት ናይቶም ቅድሚ ሕጂ ነዚ ሽልማት ዝተቐደስዎ ተቐዳደምቲ ርኢኻ ኣብ መጻኢ ከም ዝዝከር እፈልጥ እየ ይብል ሄኖክ ምንብርሃን ሕጂ ኣብ መድረኽ ወርልድ ቱር ክዕንድር ዳንጉኡ ስሒሉ ተዳልዩ ኣሎ ዳግማይ ኣብ ጂሮ ኢጣልያ ክስለፍ ድማ ተኽእሎ ኣሎ እዚ ተቐዳዳማይ ኣብ ጽፍሒ ወርልድ ቱር ይነጥፍ ብምህላወይ ንዓይኒ ስድራይን ሃገረይን ማሕረ እዩ ቅድድም ብሽክለታ ቀሊል ስፖርት ኣይኮነን ብዙሕ መስዋዕቲ ኢኻ ትብጀወሉ እዚ ዕድል ብድሕሪ ምርካብ ግን ንህይወትካ ይቕይሮ እዩ ምስ ክለብ ኣስተና ንነዊሕ ዝበለ እዋን እየ ክፃወት ዝደሊ ሕልምታት ኣለኒ ብቐዳምነት ዓሊመየ ዘለኹ ኣብዚ ኣቲናዮ ዘለና ዓመተ ስፖርት ንኡድ ውፅኢት ብምርካብ ኣብ ምድሪ ኤውሮፓ ኣብ ሓደ መድረኽ ምዕዋትን እዩ ብተወሳኺ እውን ኣብ ውድድር ክላሲክ ብምሕያሽ ከርእን ከምኡውን ኣብ ቅድድማት ግራንድ ቱር ግሩም ፍረ ክሓፍስ እደሊ ኣይክድቅስኒ እየ እዚ እዋን እቲ ብዝያዳ ዝፅዕተሉን እምነት ዓወት ዝሕድረሉን እዩ ብድሕሪ ምባል ንሳልሳይ እዋን ደጋጊሙ ባህገይ ታሪክ ንምስራሕ እዩ ይብል አይቨራዊ አጥቃይ ሳብስቴን ሃለር ካብ ኔዘርላንዳዊት ክለብ አያክስ አምስተርዳም ናብ ጀርመናዊት ክለብ ቦርሲያ ዶርትመን ብ27.4 ሚልዮን ፓውንድ ካብ ዝፅበር 2 ሰሙን ከይመልአ ማለት ብ18 ሓምለ 2022 ቁሩብ ስለ ተፅሎ ልምምድ ኣቃሪፁ ወፀ ሃለር ንገለ ውሕዳት ሰሙናት ፅቡቅ ክስምዖ እኮ እንተዘይቀነየ ፀገሙ ምስ ምሕቃቅ መግቢ ዝተኣሳሰረ ሽግር ወይ ከዓ ሕማም ኦሬና መሲልዎ ነበረ እንተኾነ ግን ብዝተገበረሉ ምርመራ ብሕማም መንሽሮ ኣካል ወፍሪ ወዲ ተባዕታይ ተጠቂዑ ከም ዘሎ ተረጋገፀ ሓኪም ድማ ንሃለር ጥረ ከም ዘለዎ ነገረ እንተኾነ ግን ንሱ እቲ ሓኪም ዝብሎ ዘሎ እንታይ ማለት ብምዃኑ ሕማሙ ድማ ሕማም መንሽሮ ከም ዝኾነ ብልክዕ ኣይፈለጦን ወይ ኣይተረድኦን ኣጥዕኑ ምፍላጥ ግን ነቲ ሓኪም መንሽሮ ማለት ካዲኻ ኢሉ ተወከሶ እቲ ሓኪም ኣውንታዊ መልሲ ሃቦ ሃለር ደሓን ሕራይ ዝብል መልሲ ሂቡ ተዓዘመ
ሓደ ንብዙሕ ነገር ክጸሉን ክቕይር ዝኽእል ዕቱብ ነገር ኣጋኒፉ ከም ዘሎ ግን ክግንዘብ ኣሕደረ። እቲ ሓኪም ሃለር ክሓዊ ከም ዝኽእል ብምግላጽ ፍርሒ ንኸይሕድር መኸሮን ኣተባብዖን ብቓላቱ ድማ ተስፋ ኣሕደረ። ምስ ሰለስተ ደቂ ምዝንጋዕ ዝነበረት በዓልቲ ኪዳኑ ክፋል ኣካሉ ከም ምዃና መጠን ብዛዕባ እዚ ሃንደበራዊ መርድእ ክትፈልጥ ስለ ዝነበራ ሃለር ደው ኢሉ ሓደ ዝነገረካ ዕቱብ ዝኾነ ጉዳይ ስለ ዘሎ መጀመርያ ኮፍ በሊ በላ። ግዜ ከይወሰደ ከዓ ብዛዕባ እቲ ዘጋጥሞ ወደቓ ኣዕለላ። በድሕሪኡ ኣብ ዝቐጸለ ህይወት ጎኒ ጎኒ ሕክምንኡ ንህላዊ ኩነታቱ ዘንጸባርቕ ስእልታትን ሓበሬታትን ብቐጻሊ ኣብ ማሕበራዊ ሜዳ ምልጣፍ ተተሓዞ። ንሱ ብዛዕባ እዚ ክገልጽ ከሎ ኣነን በዓልቲ ቤተይ ጥራይ እንተንነብር ምናልባት እዚ ነዚ ሕማም ዝሓዝኩሉ ኣገባብ ካልእ ምኾነ ውሉዳት እንተ ደኣ ኣለውካ ግን ዝኾነ ይኹን የጋጥም ብዘየገድስ ንደቅኻ ኩሉ ነገር ብጽቡቕ ይስጉም ከም ዘሎ ከተርእዮም ኣለካ። ከም ዝሓመምኩም መጠን ንስምዒት ቅልል ዝበለ ነገር እንተ ዘይኮነ እቲ ኣቓልቦን ተገዳስነትን ኣነ ጥራይ እምበር እቶም ምሳይ ብማዕረ ዝሳቀዩ ዝነበሩ ኣባላት ስድራይ እውን ይረኽቦ ብዘይምንባሮም ንዓይ ዝዓበየ ጸገም ንዕኦም ድማ ኣዝዩ ዘተሓላለኸ ኩነታት ነበረ። ትርኢት ገጸይ ክሓመቕ ክልወጥን ይረኣይ ስለ ዝነበሩ ስቃዮም ርአ ንኽፃወሮ እቲ ዝኸበደ ነገር እዩ ዝነበረ። ዝያዳ ጸቕጥን ሻቐሎትን እዩ ዝስማዓካ። ንዓይን ንበዓልቲ ቤተይ እንታይ ንዛረብ ከም ዘለና ኣብ ሓድሕድና ድማ ከመይ ክንዋሳእ ከም ዝግባአና ንኽንጥንቀቕ ኣገዲድና እዩ ይብል። ኣብ 2019 ናይቲ ግዜ ክብረ ወሰን ዕርጊ ተጻዋታይ ክለብ ዌስትሃም ማለት ብ45 ሚልዮን ፓውንድ ካብ ክለብ ኣይንተርከት ፍራንክፈርት ዝተሸመተ ሳብስተን ሃይለር ብድሕሪ ነጸርታ ሕማሙ ስነቐማማዊ ፈውሲ ወይ ከዓ ኪሞቴራፒ ከምኡውን 2 መጥባዕቲ ዘማልአ ሕክምናዊ ክንክን ተኻይዱሉ ብድሕሪ 6 ኣዋርሕ ሓዊኡ ናብ ልምምድ ምምላስ ድማ ብ10 ጥሪ 2022 ጋንቱ ኣንጻር ክለብ ፎርቱና ዶልዶርፍ ኣብ ዘካየድ ምሕዘነታዊ ግጥም ተቐይር ብምእታው ተጻወተ። ኣብ ሰለስቲኡ ኣንጻር ክለብ ባዝል ኣብ ዝገበሮ ምሕዘነታዊ ፀወታ ንወዲ ጋንቱ ተኪቡ ምስላፍ 8 ደቂቕ ኣብ ዘይመልእ ግዜ 3 ጎላት ኣቕፂሩ ሃትሪክ ሰርሐ። ሳብስታይን ሃለር ልክዕ ብድሕሪ ሓደ ዓመት ናይቲ ንኹሉ ዕንቅፋት ሓሊፉ ሓዊኡ ናብ ኩዕሶ ብምምላሱ ወዲ ሰብ ኣብ ክንዲ ነቲ ዝሓለፈ ኣሉታዊ ህይወት ናብቲ ኣብ ቅድሚኡ ዘሎ ኣውንታዊ ብርሁን ዕድል ከመዓሉ ኣለዎ ኢሉ ብማዕዳ ምልጋሱ ሃገሩ ኣይቨሪ ኮስት ኣብ ዘእንገለቱ መበል 34 ውድድር ኩዕሶ እግሪ ዋንጫ ኣፍሪካ ተጸሚዱ ቀንዩ። ወዲ 29 ዓመት ሃለር ዝሓለፈ ወርሒ ታሕሳስ ኣብ ዓንካሪቱ በዘጋነፎ ማህረምቲ ኣብቲ ብ13 ጥሪ ኣብ ከተማ ኣቡጃ ስታድየም ኣሎሶን ዋትሮ ኣብ መንጎ ሃገሩን ጊኒን ቢሳውን ዝተሰላሰለ ብዓወት ኣይቨሪ ኮስት 2-0 ዝተፈጸመ ግጥም ኣይተሰለፈን። ብድሕሪኡ ኣብ ዝነበረ 2 ፀወታታት እውን ብተመሳሳሊ ምኽንያት ኣብ ሜዳ ኣይወረደን። ኣብዞም 2 ግጥማት ኣይቨሪ ኮስት ብናይጀርያ 1-0 ብኢኳቶሪያል ግኒ ድማ 4-0 ተዋሪዳ። ኣብ ናይ ምድባ ፀወት ረዑ ጠቕሊላ ክትሳነበት ኣብ ገምገም ፀድፊ ተቐሚጣ ነበረት። ዕድል ክትገብር ግን ኣብ ካልእ ጉጅለ ተመዲባ ዝነበረት ጋና ምስ ሞዛምቢክ ኣብ ዝገበረቶ ናይ መወዳእታ ፀወታ 2-0 ክትመርሕ ኢላ ከተበቅዕ ኣብ መወዳእታ ንዝባኽን ግዜ ንምትካእ ተባሂሉ ኣብ ዝተዋህበ ቁንጣሮ ደቃይቕ 2 ሽቶታት ክትእንግድ ብምቕሳባ ኣብ ቅድሚ እታ ካብኡ ናብኡ ሳልሳይ ደረጃ ሒዛ ካብኣ ዝሓሸ ነጥቢ ዝነበረ ኣይቨሪ ኮስት በጃ ኮይና ተገሊፋ። بقدمي تمهل سنبت 11 የካቲት ኣብ ስታዲየም ኣላሳን ወትሮ ኣብ መንጎ ኣይቨሪ ኮስትን ናይጀርያን ዝተሰለጠ ግጥም ፍጻሜ ቀልቢ ኣብ ስታዲየም ብኣካል ዝተረኸቡ ፕሬዚደንት ኣይቨሪ ኮስት ዝርከቦም ኣስታ 60,000 ደገፍቲ ካልኦት ብመስኮት ቴሌቪዥን ዝከታተሉ ኣፍቀርቲ ኩዕሶ እግርን ዝሰረቐን ነይሩ። ኣብቲ ፀወታ ናይጀርያ ንዕረፍቲ 1-0 መሪሓ ብምውፃእ ነቶም ነቲ ስታዲየም ገቢኦም ዝነበሩ ኣይቨራውያን ጎበሉ ቦም ዝገበሩ እኳ እንተነበረ ብተደጋጋሚ ተሳዒራን ወዲቓን እናተባህለት ተስፋ ብዘይ ምቑራፃ ውፅኢት ብምቕያር ተኣምራ ክሰርሕ ዝቐነየት ጋንቶኦም ከም ልማዳ ቅያ ክሰሪሓ ኢሎም ስለ ዝኣመኑ ግን ሆ እናበሉ ንተፃወቶም ኣብ ምድጋፍ ኣየባኽሩን። ኣብ መበል 56 ደቂቕ ድማ ካብ ፍራንክ ኬሲ ንደገፎም ብዕፅፊ እተራጉድ መማዕረየት ጎል ረኸቡ። ኣብ መበል 81 ደቂቕ ድማ እቲ ቅድሚ ዓመት መንፈቕን ብዝወረዶ ሓደገኛ ሕማም ብዛዕባ ዝሰምዖ መርድእን ባህንበት መሬት ጸልሚታቶን ዓለም ተገልቢጣቶን ዝነበረን ሳብስታይን ሃለር ከም ቃሉ ኩሉ ረሲዑ ንመጻኢ ኣማዕድዩ ብድሕሪ ዘካይዶ ጉዕዞ ልክዕ ኣብ ዓመቱ ብሽቱኡ ኣይቨሪ ኮስት ንሳልሳይ እዋን ዋንጫ ኣፍሪካ ንኽትሓቅፍ ኣብቂዓ። ኣብ ከተማ ፓሪስ ካብ ፈረንሳውያን ኣቦን ኣይቨራውያን ኣደን ዝተወለደ ሃለር ብደረጃ ትሕቲ 16 ከምኡውን 21 ዓመት ንፈረንሳዊ ክሉ ዝተፃወተ ክኸውን ከሎ ኣብ 2020 ግን ማልያ ቀንዲ ሃገራዊት ጋንታ ኣይቨሪ ኮስት ለቢሱ ክፃወት መሪፁ። ንወላዲቱን ብዙሖም 30 ሚልዮን ዝበፅሑ ኣይቨራውያን ድማ
ዋንጫ ኣፍሪቃ ብምግዛም ኣሰራሲርዎም። ኮዲቫር ብዝብል ስም እትፍለጥ ኣይቨሪኮስ ቅድሚ ሕጂ ኣብ 1992 ከምኡውን ኣብ 2015 ነዛ ጽዋዕ ኣልዒላታ ነይራ እያ። መበል 35 ውድድር ዋንጫ ኣፍሪካ ኣብ ክራማት 2025 ኣብ ሃገር ሞሮኮ ክካየድ እዩ። ክቡራት ተኸታተልትና ንሎሚ ተሳነድዩ ዝነበረ ሰሙናዊ መደብ ስፖርት በዚ ተዛዚሙሎ። ኣብ ዝቕጽል ክሳብ ንራኸብ ንኹልና በቢ ዘለናዮ ሰላም ምስ ጥዕና